تساں نا اپنا ندیم بھائی، امید کرنا سارے خیر و خیریت چ ہوسن تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسن۔ اج دیہاڑی پوری بس ہو گئی ہے جناب، کہہ دساں تساں۔ انٹرو چنگا شروع کرنے آلے تے کونے لگے جنے، ڈی جے وغیرہ لگن لگے جناب۔ باقی ادھر سٹیج وغیرہ بھی بیٹھے ہیں جناب، پاگل ہو گئے ہیں، کہہ دساں اج۔ تے باقی ہن چلے ہیں، ہن فی الحال بیٹھے ہیں جناب اپنے عدنان صاحب نی ہے، تے یو کے توں آئے نے، انہاں نی کل برات ہی شامل ہوساں۔ تے اج فی الحال ادھر جاساں، ہن ادھر ویلے ہوساں تے جاساں۔ کافی دیر ہو گئی ہے پھسے، کیوں اسرار بھائی؟ بالکل۔ اسرار بھائی، کتنے ٹائم ہو گیا آئے ہیں؟ گھنٹے 2 ہو گئے۔ 2 گھنٹے؟ جی۔ کرم آلے 3 بجے اساں نکلے ساں اتھوں، تقریباً 4 بجے۔ کوئی نہیں، خیر ہے۔ تے حساب لا لو تقریباً 7 ہو گئے نے، 4 تے 3، 7، 7:30، تقریباً 3.5 گھنٹے ہو گئے نے۔ تے باقی ہن جا کے دسنے آں کہہ کوئی سسٹم ہے اتھے، لیکن اے ہے کہ اج انتہا ہو گئی ہے، انتہا جس کی آخنے ہو گئی ہے۔ تے کون عوام ساری ہے جیڑی لگی ہے جناب۔ باقی جیڑا فنکشن ہے جیڑا شعر و شاعری بڑا کلاس نا ہونے والا ہے، جا کے باقی اتھے تساں دسنے آں۔ ٹیپ اتھے ادھر ہی کھڑی سی ٹیپ۔ بیگے دی پئی اتھے۔ تے تک سکنے ہو، جنے لگے نے، ادھر لائٹنگ سیٹ ہو رہی ہے، ادھر کنیکشن ادھر بھی کر رہے ہیں جناب، تے اے پران لگے جناب کرسیاں وغیرہ سیٹ کرن، سٹیج شیج، ادھر جناب ساؤنڈ وغیرہ آ گیا ہوا ہے۔ اے تک سکنے ہو جی، عدنان صاحب ہوراں نی اج شادی نی خوشی چ۔ ہاں، چلیے۔ موبائل ہے اپنا۔ وے ڈھولا تیری اکھیاں دی سونہہ اے۔ ویکھیا، تے اساں جتھے رب ویکھیا، انہاں تیری اکھیاں دی سونہہ اے۔ جگ نالوں پیارا۔ جناب، تو ہن کلیئر ہو گیا سارا نظام، تے جا رہے ہیں ہن اساں اپنے گھر ال۔ ادھر ہی فنکشن ہے دوسرا، جا کے اتھے پھر دسنے ہیں سارا سسٹم، کیا سسٹم ہے سارا۔ تک سکنے عوام ساری، کیمرہ مین بھی آئے ہیں۔ کیفی بلایا سے؟ بولو، آ جا یار جلدی۔ کدھر گئے عدنان بھائی؟ بس ٹھیک، ٹھیک ہے۔ نہیں، نہیں۔ مصطفیٰ، ادھر تک۔